ኣብ ክራማት ጽቡቕ ዝርግሕን መጠንን ዘለዎ ዝናብ ብምዝርከብ ሕርሻዊ ልምዓትን ምህርቱን ከም ዝስን ዘማታ ኣይኮነን። እቲ ኩነታት በኣንጻሩ ዝኸውን ድማ ኣሉታዊ ጽልኡ ብቐሊል ዝግመት ኣይኮነን። ሎሚ ዓመት ኣብ ዞባ ማእከል ዝተሳለሰለ ሕርሻዊ ልምዓት ህያው ኣብነት ናይዚ እዩ። ክራማት ዕባራ ብምንባሩ ዝተሳለሰለ ንጥፈታት በኣሉታ ከም እተጸልወ ተገምጊሙ። ኣብ ስራት ወልደ ንዘዳለወቶ ጸብጻብ ሓይሎም በረቐ ከቕርቦ እዩ። ሎም ዓመት ኣብ ዞባ ማእከል ዝተረኣየ ዋሕዲ ዝናብን ልሕሉሕ ሓለዋ ዓድታትን ኣብ 2013 ክትግበር ንዝተወጠነ ወፍሪ ምግራብን ምዕቃብ ማይን ሓመድን በኣሉታ ከም ዝጸልዎ ብ31 ጥቅምቲ ኣብ ዝተኻየደ ገምጋም ወፍሪ ልምዓት ተገሊጾም። ሓላፊ ጨንፈር ሚኒስትር ሕርሻ ዞባ ማእከል ኢንጂነር አብርሃም ዳንኤል ንክፍሊ ሕርሻን መሬትን ዞባ ማእከል ወኪሉ ኣብ ዘቕረቦ ገምጋም ዘይውሕሉል ኣጠቓቕማ መሬት ምብራስ ኣግራብን ልዕሊ ዓቕን መጋሃጫን ምንቁልቋል ሕርሻዊ ምህርቲ ከም ዝኸተለ ብምሕባር ምምሕዳር ዞባ ማእከል ሕርሻዊ እቶት ንምኽዕባትን ኣከባብን ንምግራብን ኣብ ዝሓለፈ 3 ዓመታት ሓያሎ መደባት ከሰላስል ምጽንሑ ጠቒሱ መደብ ምግራብ ኣብ 2020 ሙሉእ ብምሉእ ንምዝዛም ተወጢኑ ይስራሓሉ ከም ዘሎ ኣረዲዮ። ኣብ ዞባ ማእከል ዝተገረበ ኣስታት 18,000 ሄክታር ከም ዘሎ ዝገለጸ ኢንጂነር አብርሃም ኣብዚ ዓመት እዚ بهزباو سراويت بلعلو تكالات تمرتي بتمهارو كرمتا وفر لمعات كمون بهجروان محبراتن من سرطاتن شدشنا 241 هكتار زالاتاتن كثراتن تسريحو لعل 1 مليون فلسطات كم تتخلى حبيروم ازي بمنصر تستوت انا مدب عبي غاغالو زبل انجينير ابراهام كاند مخنيات حصرت زناب بليت زكاد مبراس حزاتن مبلع بتريتن مخانو تقيسو دما عدتات معوات مدب زياده كنطفان حلو انكسنعان تلابيوم أم حدار زوا مأكل أتو كحساي قبل هواتا بزسمعو قال دما زتخايد قمقام نزتسرحن زترفن بدقيق زن صبارغن نيكل تشحن 14 بين عمام زحبرن مخانو بمقلات ولا كوا كرامات عباران تنبره من حدار زوا مدباتو كتقبر مصنحو بملكات بسرعة كارتان حبريتان زتقبرن زي تقبرن كبابيتا تلاليو اتناي مقراب نتفتات عصفا كسر حلو مخانو نازن مدفع دما نقحت حزبن مبرح زعلما قوسقوس كادن وهدت كلن أكلات كحيلا أتسخيروم تساتفتي بوغنوم أبز غرابة صبصاباتن وطنات سراح 2014 زتن كنت عند حرميكياد مسارحيتات ما أتو تقالوا كقبرلو استرعيو دخماتات باقا كقرمو أهادوتات زباو سراويت زقبو أبوتاتات كفليلان كيلاتات حرشان زكاد ما أتو تاو السرحات بعتو ككتاتلو زبرن كالوتر رئيتوتاتن لبواتاتن أقريبوهم